Heştê Adarê Roja Nêvdewletiya Afretan e. Her sal li heştê Adarê li seranserê cîhanê ew roj tê pîrozkirin ji aliyê afretan ve û her wesa di wê rojê de afret yek digirin û daxwaza mafên xwe dikin. Di her civakekê de daxwazên afreta cuda ne, lê daxwazên sereke ku hemî civak li ser dakokiyê dikin, yeksaniya regezî û nemana bindestiya afretê ye. Bi helkeftina hatina heştê Adarê li welatê Holanda, rêxistinên Partî Demokratî Kurdistan li sinorê bajarê Den Haagê kombûnek taybet bo vê rojê rêk xistin. Lê îsal rêveçûna rêûrismê û daxwazên afretên Kurd cuda bûn ji salên borî, ji ber rewşa niha Kurdistanê. Her çende ew bi dirêjahiya hezaran kîlometran ji Kurdistanê dûr in, Lê ew xwe girêdayî Kurdistanê dibînin û dibêjin xweşî û nexweşiyên Kurdistanê yên wanan in. بە بۆنەی هەشتی مارسەوە ڕۆژی جیهانی ئافرەتی پیرۆزبایی خۆم دەڕبڕم بۆ هەموو ئافرەتانی کورد بە تایبەت ئافرەتانی کوردستان و ئافرەتانی کەوا ئێستا پێشمەرگەن لە بەرەکانی جەندا جەنگدا لەگەڵ پشت بە پشت لەگەڵ برا پێشمەرگەکانیان گیانی خۆن و خۆیان پێ بەخشەکەن لە پێناوی کوردستانە و ئیمڕۆ بەداخەوە بە بۆنەی دا بارەدۆخی کوردستانەوە کە لەو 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 وەزعەیایە. ئێمە بەڕاستی ئێمە ئیمڕۆ یادی هەشتی مارس بەو شێوەیەی کەوا هەموو ساڵێک نەمان کرد. شەهیدێ من ez bi gorî te giyan da û ji min borî. Ez vê rojê hemî afretê cîhanê pîroz kem, taybetiyê di Kurdistanê ku evro ke me diviya şêwekê ciwan xweşî bibeyn bes bedaxewe evro برایت مەیت پێشمەرگە سەنگەرا دا. ئەمساڵ هیچ ئێمە ئاهەنگێکمان نەگێرا، نە بە بۆنەی سەری ساڵ و نە بە بۆنەی نەورۆز و نە بە بۆنەی هەشتی مارس کە جەژنی هەموو ئافرەتی کوردە، لەبەرئەوەی ئازارێکمان هەیە، شەڕێکە پەناگەی گەلی کوردی گرتووتەوە، هەر دایکی کوردی گرتووتەوە، خوشکی کوردی گرتووتەوە، ئازارێکە لەناو دڵی هەموومانە. نهۆل کوردستانێ کە پێشمەرگە شەهیدت بن و ji bo wê êkê em neşiyayîn bi xweşî bi rê bi şêweyekî şehiyan û dawet ve vê rojê bikeyn. Ez xwişka sê şehîda ev roke gelek pê hal bîm ez li vêrê amade bîm roja jinê cîhanê û ez roja jina li hemî Kurdistanê û hemî edra pîroz dikim. Ez silava li xwişkê şehîda dikim û dayikê wan û birayê wan û hemî malê binemalê şehîda dikim. ئەمساڵ بە بۆنەی ئەوەوە کە ئەو شەڕە نەگریسە ڕووی کردوتە کوردستان، لەبەر ئەوە هیچ کەسێک نا بە حەفلە نا بە ئاهەنگێڕان هیچ شتێک ناکات، لەبەر ئەو شەهید و دایکی شەهید و کوردستان. بە دایکی شەهید دەڵێم خۆڕاگر بن، بە قوربانیان بم، بە قوربانی شەهیدەکانیان بم، قەزای هەموو پێشمەرگەکان بکەوێ لە من. یاخوا ئەبێ دایکی شەهید خۆڕاگر بێت بە قوربان، ئەبێ دایکی شەهید دایمە لە هەموو لە پۆڵا بەقوەتتر بێت. ئەڤرۆکە ڕۆژەکە گەلە نەخۆشە مت بینن ئەم نەشین چ گۆڤەندا و ئەوی دیا بکەین تشتێت کەیف دلێ مەی نەخۆشەش بەر ڤی شەهیدێ تێتە دانێ و ڤی بریندارێ تێتە دانێ و کوردستان یا بیا بەحرا خوینێ ئەم نەشین چ حەفلا دانن.